الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. عنو نقصند الهنتي ملك استوان نقد داو نيسان داو ديال الكسور وذا برنامج كا سهن كان رشاء وتضبعت كان ستوس إذن كا غيمانيا مقالة من يابلس دل كا مريكن كا وحمانتا برنامج كان مرتي نوغو نصرو حسن وكما قادر نصرو هادي وقبر صوماليات و يوتيوب جانل كا ومبرت انترنت كا كله يوتيوب جنرال هالكاسي أو كفار في صو برنامجه وطلق شيء إن أي كفا إذا استان حبلها الصوماليات ميل والباي جوجان نصر شركة ده وحا لغو مقعبا نصر سم فود شو وانا برنامج سجوك تاه أي هو ذا أسو قلسو تضباد والبا نصر أيان مانتا نصر تقشي إنان كوبوغنو قريقه إذا وحان أقوهرين أنجعل هاي إنان كسو دويجو استوديا تلفيشكا يونيفرسال سودو نصر aada ugu mahadsantahay sida wanaagsan ay ugu soo dhaweysay barnaamijkaada waana kaaga mahadcelinaya waxaan kale oo aad kaaga mahadcelinaya sida wanaagsan ay ugu soo booqatay gurigeega deeq waataay nasray een adiguna sidoo kale waad bad mahadsantahay madama aad naga aqbashay inaan barnaamijka saanka nolosha aan maanta aad marti noogu noqoto ugu horeen een nasro some food shirkadani een goormay kugu soo dhaadeen asaasto een barnaamijkan waligaa waxaan jeclaan jiray inaan wax sameeyo ama wax soo saaro أما السوشيال ميديا كده إحنا مقضو إيران تيدي إن عن تكرنتنا إن سدوا أبهي إيش هيجي إن أنا أفرس إن سدح سن جروح دي جرهاي جكذ ورا عجرتي مركز تنا هاي مك عن تذكرنا سو وحياه ولا خجرتي إن سد أيدي أنا أيدي سو كرسي إن مركز تنا وحاج إعلان جري مك بحذو أم بنانك أدو كله إن إنا جكذ مك عانا دون توكل دور كي كل سومالي دور هذا عانا لدون جرمو مك بحذو أنا ودكسي كي ماذي dan baska dabke ay duugatay inta ka faago anjeelada inta soo harto qamirka ay waxaan isku tiray green jiray inaan dibo markaas ayay wax dhigi jirtay gabadhaane to maxay ahayd inay iga gubtay marba may ogolaan jirin inaan jikada galo laakiin waa waxa aniga aan jeclaa oo yaraanteedii markastina wax kariyo in guriyaha sharaxo nadaafada wax kasta waxaan jeclaa oo ku soo koray in kadibna de ilaahay wuxuu xukumay inaan een cuntada aan dhinacda u jabo okay een hada barnaamijka marka waxyaabaha aad qabato hadii aad soo koobto een maxaa ugu waweyn een hadertaan cunta ayaan sameeyaa een cuntada kasiko waxaan kala sameeyaa barnaamijka nolosha oo aan waxyaabo badan aan uga hadlo een sida een horumarka wax kasto aan sidii karo een bulshadeeda een horumar ay ku gaarayaan een maxaa yeelay markasta sida haday hore kugu sheegay waxaan jeclaa inaan social media ha aan kasoo dhex muuqdo yaraanteedana waxaan jeclaa inaan wariyo noqdo ee aan kusoo shaqeeyay xitaa een marketing xitaa aan kusoo shaqeeyay een hadana taas anoo oo markaas qof u shaqeynayo oo idaacada ka shaqeynaya hadana waxaan jeclaa inaan my own aan wax ku sameysto waxaan aan leeyahay een marka shaqeynaya xitaa waxaan ku fikiri jiray ama TV aan leeyahay qof walba riidis meel uga bilaabta waxaan jeclahay hadartan madama TV aan ku hamin jiray ina YouTube ka bilaabay mustaqbalka aan rajaynayo in riyadeeda runta inaan gaaro duulaha yiraahdo een cuntada marka aad sameeyso inta badan een cunta Soomaali oo kaliya ba mise cuntooyin kala jiro aad sameeyso een horta cunto kasta inaan sameeyo waan jeclahay cuntooyinka caalamka ama cunto Soomaali oo la habeeyay laakiin inta badan waxaan ku fikiraa inaan sameeyo own recipe een cunto aniga aan sameeyay ama aan aasay ama aan curiyay cunto aniga aan curiyay oo maskaxdeeda ka alifay ayaa markasta waxaan jeclahay inaan soo bandhigo een aniga oo cuntada Soomaaliyeen ka dhigaayo een cuntada ajnabiga aan dadkayga u soo bandhigaa hadana cunto waxa jirta loo jabiiba een cuntooyinka healthy oo kale markasta inaan soo bandhigo een sida ogtahay ama dadka qaar ay u arki jireen qof waxa ahaa aad u cayilan hilib saaran een ama macnihi jacayl waxyaaba healthy inuu cuno een dadkana ay ugu daydaan hadda markii macaatooday wax ma dhintay hadda waxaan maleynayaa wax yar jabiibina ah cuntada markii aad jabiiba dhahday een erga jabiiba dad badan oo Soomaali aan faansadeen maxaad ka wadaa jabiiba markasta dadku waxay dhahaan nasra jabiiba maxaa ka wadaa jabiiba waxaa aniga ka wadaa wax tafatiran okay haa marka dad qaar waxay iga soo dhahaan snapchat keyga iyo social media nasra jabiiba wax kasta jabiiba waa jabiiba cayil kamii aatad ma ka wadaa mise marka laakiin cunto ma ka wadaa laakiin jabiiba waxaa ka wadaa wax tafatiran oo dhameystiran la xaqiijiyay la macnihi like hadaan dhaha hatta kareem yar adag tusaxan alaabtan wallahi waa jabiiba marka jabiiba kali caata maahan wax kasta macni tafatiran oo khatar ah een cuntada aad sameysay marka oo adiga aad abuurtay ma jiraan dad kale oo isku daya oo cuntadaas kala sameeya oo kuu soo mahadceliya email iyo fariimo kuu soo dira oo ku dhaha een nasraay cuntadii aad na tustay waan u bognay oo hadda wixii ka dambeeya si joogtaan cunaa haa waxaa jirto een
أنا أنت أنكري أوبحي نفطر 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 سد بيسد يأكل وقتها وابا نفطر هدا عند نفطي بدي قضاب إن يوتيوب كذا يوتيوب كذا أي كجرته إن نفطرنا مركب روح وقيمة هذه إن ويل الله دشيا جرو وأنا أدو جعلها وبرامج كامركا بلا بيكالون وين كقطع عمر الله أنا ويجيري هاي إن مركز تو إن ولا الله هيجو ولا الله بدنا عقب ولا الله هيجو دجاجش لكن ندو حاجر كوده وحتى مركب واحد بلاوي سكول هاي إن نصره وحنا وسنين كرتاع سمة أنا وشقة كيما هذا سكول كيما هذا يا وحنا سمين جر كاميرا دي إنتو إنتي صادقوا إن عن تدي يدياريو أي مركب ما لو حيو إجي هاي بيس مسد ما لو حيا لقى ساعة نفطر كاس لكن بيسو إجي هاي قف كأركو أديك وديك درجة دائرة السحن كا مرك أعرف حسلا ده نصر بيسوى وحان، لكن مرك أدري مسيت أي دريم كرت قفيف، مرك وحول ده نصر إن علبتها نحاول ده نفطر، نفطي وبدأ خ عمل، سيدو مرك عسلو بحية، ما شاء الله. إن وحات كلو إيش شكتي نصر أي إن أذكر حين تأيو أذكر شقي سو جودها عروس كأي حافظها إذا تكاد كعويسو، إن برامج كاس إن سجن سيدو قبطة. إن قبلها سيدو كلو حيابة وجود وفي عن وحيابة جرك وجود وفي عن. إن تاسنا إسكن بي إيمانين وحكو إيماتي إن قبل كستوحي ودينا سا نصر محا مرسطي نصر محا استعماشي نصر محا سميسي أنا قو بيزنس أهان استعمالاي هادانا وحان جعلها إنها قبلها إن إنان هادي قبلها إيقى فوقي هين وكل مغالوين كل جيران وكل أصحابتي دي يوروب أما دوك أفريكي جوغو كل وقو فايدية إنت بدان سناب جات كيغا سوق ليا وحان لها وحاني وحان أي شيخ إيسان إيسان وسمي أنا بيزنس كيغي فيرنا هادانا أنا وكالي قاعد صدقو إن قبلها دان إي فايدية ستان قبلها دان إي وضق روح بدنا إن مركز تنو حافي عن دادك وحا أدي كوسور تقلي إنا لشير قريست هادو بيزنس إرادنا هادانا وحنا كفايدة لكن مركز غير سوق ترى مع إن قبليها هذا هو حان وحان مرصدة عدي مرصدة أنا بوجي كبو كذان أما اللي بعطوجي كسو جارتو وحين عليك عطوا شكت. إن أنت بدل ما بدل عاد بيكوز وحان أنسمي وحياه بالناتشرال واي وحياه بجورجي جسدا أفكار ده وكله والعنا إن وحان كله خلاص كله وح كيمي كده المجرو وحان أنسمي أنا إدرنا إن قبل بدل أو حاجر وجوه كهلابي أنت كريم هرو مرصدين وأشقي واي إن كده بناء إيه مادين مكاد سيدا كله سفر كي كولومبوس أوهايو كل مكان كتير قبل وحاجر تو مكان مقالة دي مادي سواء عادي وحام مقالة ترينا مقالة دي مادي وحندونا يا إنا وجه إيد خذوا كله مكاسة حن كده مكاسة يقول ترى وجه يقول جدو تا وود الدلعة محط لو السين كرتا مكاسة حن كده هاي وان ربع لعقتنا كاقة تو وجه كوده قا لكن وحن كج على هاي كده هاي أما دختر كه إنا لحررتد إن هدي كلا نكريم حاجر وسان سكرين ولا هاي وأنا أذا وجع لها هدام مرصدو ضد كي إيدهان ميك اب ما مرصتي مركو حن كلت لي ولا لي إن لعقت أنا وربع هذا وحن جعل هاي وحني ولا شيء أما نفتي على جعلنا كوشيجو وجه هذا قانن كريم كاس إن مدام قرح إيجرتو كريم كاس استعمال دختر كه إنا لحرير قبل هذا ما شاء الله هذه يود عيسى هذه يودك هذه يقول يرجليان ما شاء الله إن كمبري هذا نصر some food أكو قرآن شو نوار هاي سي برنامج هذا أنت بدنا نسوي ديسو دمر كأو بدن إن رجع محادو إلا ودي أو محايق ونعاول عليه إن هرت السيد هذا بس هذا أكو شيء برامج كي وعنت كلكم مثلا سنو إن برامج كنا لشة يبرامج كعنت إن رجع وحياه بدن دمر كأو for example هذه نك عنت في عنا كتير سأو كرسو ناكتي سعنت هذه ما أنت نصر سوم إكسو دعوت ميسكو صارتو هذا هو مقصود أيه أملا أنا أيه نيمان كان نصير ذاك لما كي جبدي سد الشوكلة يوتيوب كوت جايا نصر سوم وقلنا أيه عنت ذا عنت ذا هو معانو جبدي سو سطور أيه وما بعنا بعينه وجبر إن هذا مجاو دمنا نحاول ما إنه قفل عقل سيا مجبر درس كا جبر عنت سوكر سو ما بعو بعنا ألعبت مرك شيء كذا حنا قانا صار رومانتيك سد قبلها قارنا هان إسكاب لذنا ده ويلا هذا ما شاء الله ويلا الحاجر عنت ذا كريم سبوي ماكدونالد مقاديس انت يرى فضود افرشي لو كريو جبي بلان واكسو توريسا نفطر ما شاء الله هذا هذا الكي توسي دد بدن او حدا كو داوانايو او يوتيوب كاي يقانا دربدي ماركاي كو اركين وخي فيليان ان اد واخ اوسبا اوسو بندقتو ان عاوج كده منو غليسا او يب يس جكدا وا غلايا ولو حنا اد او فرحسن هي ولالكي ديق يو صاحبكيس او كاميرا ان مو ما شاء الله caawinaayo inay jikada ila joogan cuntada anoo karinaa ay iga dhimiyaan haday wax ka qaldan yihiin ay ii sheegan ees waxba ii qaran waa tahay laakiin markii aad wixii aad soo bandhigto aad daawadayaasha u soo bandhigto inta badan adigu una dhimiya laakiin dadka markay sameystaan iyaguna feedback ugu badan ay ku soo gaare dadka maxay ku dhahan walaahi ma sha Allah waxaan hadda sameynayaa waxa igu sii kalifay inaan hore u sii wado bulshadii ay dhahay waxaan aad u macaan yihiin inta badan cuntada marka karinaayna 100 wax ku madri wax xabaashiir yar cuntadeena kala dadka qaar wax sameeyaan xabaajiga lagu badanaa 3 bir 4 bir qofku soo dacanaaya
أنا عند هذا كرنا هذا أنا عند قروح بدن كرنا هذا أنا وحنا كسوق قطعين يرو نعفله أفتح أبو جورج تعال أسكو أديا صحن قروح بدن هذا ما شاء الله قف كنا تعجب أيو أو كسوب حاي مركا ما شاء الله ذكر لهم حين عند هذا أوهلنا سيد هذا أنت عن هايو مستقبل كمرك محارجين سائن كم بنقلونه إن مستقبل كحارجين هيا إن مد وحكة استصو صاروا وبلشت الصومالي تكر مقعد وقاده إن وحياة بدن سيد عن هذا أما وحنا سدي كرو نصر الصوم إن هرمر أي بلشت إن جرسين دون تا أما سيد أنا أرى وحياتي أنت أنا عليه سو صاروا برودكت أنا عليه إنه سو صاروا وحياة بدن أسدي كرو مقعد مقعد الصومالي تكر وقاعد سارجين هيا سيد سقوا في جسم مركا أنت بدن عن هذا مركا الصوب بنلقى سيد وحياة بها أتقدرتو إن بل كان مريكين كاديق أتجوب تا إن يكو الصومالي جوجا وحين أنت لقيها للصومال لقى مهلي كرو تسلمك واحد خد رأي سو كله أنت ده مركز حاجة جنسية سدي أي أوفانسي سابت كأفريقيا جوجا أو واحد يقعد عاد هاي سو كله عن هيسن إن أنت بدك وحاشة قاعد هذا وحن يسنين وحاس أي خد رأي كرتا إن قف كانوا حان كلها مهم أهن إن وحن هذا أنا أقدر إني أقدر تسيد كله أنت بدن أنت ده مركز كرنا يا كله تشيس كله صومالي ولا جهلا وحن أسدي كرو صومالي لقى مهلي كرو ما هو قدر عن تدايده، because أنا وحنا ربعت كي داونا إنه قف كست وحنا وسمي سنكره، قف كأن أودي كرني قف كأودي كر إنه سمي سنكره. هذا مرة مغلطة عن فيرنا إذا كذا كور، and جنر كذا مليون قف ورافي، and ده بدنا ويجعليهن، محاس ليه كرتان ما كذا كاس وقصو جديد تي أو ويكهلان أو مركز سمي ستو برنامج هذا قارقو ذا كله، أو أصل هذا برنامج كسب كهذا الشام يسخر حين تأهاتو، أنا بعنت كرنت أهاتو. أنا بعبي تانك مركز الشيدة سكالها هاتو إن ذلك مع ميشا لو صاحب ضاع محي وبذيهن أدو جعلين إن أنت بدن محي أدو جعليهن إن أنت بدن محي وتر المامان سيء يقول هان نصر مركز تحقيق ذاك هذا الشيء إن وحين إذا هان وحياة وقروح بدن قبل شو شو بنكتا إن تاسع نوكس بتي إن وحياة كلو أنت بدن إذا هان مك برامج كهله يقال سيد برامج كنول شو كله وحبي مقري وحكستوا عسلي كرب الشيدة كفاءة إذا يعني أصوم على وبذيهن مك صوب بنكتا إن مركز كوبي لا بعد دو يديه جرين كبر عن حياة ما إسكهال ليسا إن كبر عن إنت أيضا ما برامج كان دبعتنا وكسور عادي لكن دتك ويا لقب سدن بالشدة إن إنه يبدينه وح مركز ولا صوب بريجو ويكو ألك تا إن دتك يدي جستان ولا إسكه كاجات جرين حلو أو حنا أيضا أيضا إسكوده هذا الحمد لله ويا لقب سدن مركز تحير عن حياة برامج كوب قال لي إن هذا مر إيوه حير عن نصر إنتكم مش قوش وان وان اللودي مركز ما شاء الله هذا أمسيهن دتك ما أنت إن فيو إسكي عم دتك مركز تداوده يدير قليان هذا أقوم هاد علنا يا لا أنت النصر ما بجرتين أم سنة وقتها داوذي يالو حد داوني سان برنامج كا سهن كا نلشة أو إمانتا مرتي قطهي نصر حسن أو كومة قدر نصر هادي وقبر صماريد أو لا شركة لغو مقعابو نصر سم فود شو إسلامر كانا بر كله انترنت كا يدو يوتيوب كيدنا ويهي نصر سم فود برامجك و سي ام بقاده دونا برس مركان وحن جعلنا هاي نصرة إن ان جكده ان بوغانو و داودياشا ان كو اقونين اد كاد داونا يا تلفيشك انفرسل اد اصوى بندكتو مركان مانتا محانو كرينيسا ان باستو او حان كرين دونا دولا هيراد باستا تشيس ام باستا عانا اكسمي اي وحان روا ان ان وحير ان تسعبتان ان جعل هاي ددكن اجعليهين ان ستروبري شكل دهو مركان هور انتان باستا كرينين ina strawberry shake bilaabara waad duraayra strawberry gaan ku sugno ha intee cuntada si kareysa waxa ra wax yar oo macaan oo energy in siyo tilayra waad ha daawadayaal strawberry ga qabka loo shiidayna daawada sidoo kale cuntadana daawada wixii dhadhamis ah iyo wixii cabitaan ah waa anaga si saaxibkiis in insha Allah hadana maxaan shiidayna cabitaankii aan ugu talagalay in marka hore aan ii sheegay waxaan sameyn doonaa duraayra strawberry shake marka waxaan u baahanahay inaa strawberry ga afka ka jarno hadura beedmo kadibna maxay hado aan shiidno markasta waxa loo baahan yahay inaa afka ka jirtid marka lama baahna umleenaya in laga soo gato McDonald's ka ama maqaayadaha hayr wax kasta waxa ka fiican waxa gurigaaga ku sameysid marka qaar oo fiican tahay qofkiina banaanka wax soo cuno laakiin رابطان عادي معهن وحانت بدنا نستعمال رمضانك مركا إن شاء الله هدنا نحاكو رداية عاقي أغو تلقلي إن مشينت أغو تلقلي إن وحاكو دراية عانو عانها عادي قا حاف إنتان وحاكو ريبنا يا باستدا باستدا عندها هاي وانكو دراية عانها إن هالكا وحاكو جرب برف برف أي هالكا سيكو جرو
وحكله يجر آيس كريم هاي ركتين ما شاء الله لاتن أدي ما عندها وحال كان يجري من أنا قدره قاعدة سكرت عند بحنا كوع عبرنا قاعدة نقولن ما دام آيس كريم عن قدري هادو نويب كرين أقرأ وشرح عيا دول عرادو معاني رشوية شوف ليفري رشوية شو حن قدر عيا إن شاء الله قاعدة سكرة إن أنت سكشي ذي دانا بسم الله أنا وأنا لهذا سيارات قطر كون قط سؤال أنت بتسوي دي وحنا نسمع أنت نحوم عندها أما محدك قد بنتها بس إن كده ملك حقوق وتكام هلا بعين بسم الله الله ينهاي ما شاء الله سوف صبح ذي عرفتين إن هذا نحن شو عيا كوب يا أول طلق لي وديار ما شاء الله إني رويت كرين يا قدر عيا هذا رتان حن قدر عيا إير عبتان كي أقرأ وشرح حياة دولير هذا يالكم مباهنا أملينا يا إن بنانك حلاق سوق هذا ما شاء الله على عبت سيدة نقصوا بحذي عادي ماهن قفك على سيدة أوسو لكتد هذا يوم مقصود يا يعني عيالكنا بنانك لوگو مبسوط کردهایم حیالی، ما باهن این علاقه قرش گریست، این امنا باهنا، این وحی لغو درن مگرنیست، مرکم مکافی ملکه وقت لقادنی سلبتن عاد و فی عنده های عصر دیو کله و عصیران این بعدیه نوحان لذا استروبر شک، ماشاءالله رر کلاس میو، حنا عاد و فرح سنا مانتی نویسر تیوی این ایساب بخدان ابتدان کن جبی بذه ایدرمیان. وتا داوديال واحد داوتين قاب كي اي نصر مانتا اي وشي دي عبتانكا عبتانكا نوي كسميسي ستروبري شيك نصر عبتانكا انا ايقا موكوهر مرمي صديق اذيقا انا واحد بدنا واحد لدمي سومها واتا هاي وحن كعب صنع يا دي ان بالله انا جوجو اي بسم الله الرحمن الرحيم ابا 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 ان نبع هذه ماهن ما شاء الله وجبيبة عبتانك مانتا وجبيبة معاك اسمها يا سي؟ ستروبري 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 شيك الله عرفتان ان نبع عادي ماهن جبيبة وصومها قفك السيسي ومقصودة يا واتا داوديال عبتانك وحلا جوج شي ما بيستاهل بقى لكن وحانس داي داوديال شرط اشرح لكن مركانا اسكت دينا يا عبتانك بسم الله ما شاء الله واتا داوديال وحد داوني سان برامجكا صحن كان لشا ومانتا اي مرتي اغوت هاي نصر حسن او كما قادر نصر هادي ثانك يو وانا جبر سوماليد او لا شركه لو مغعبو نصر سم فود او وحا جوجنا جكدي هذا كان وعبتات عبتانكي عبتاتك او كليا يا كفرني صح راشين كانو هري ما حنو سبين يا سمك ان هذا وحن دونيا ان ان سميهو ان كلون اد فودت او دايت حدك بجرعوني كران اي سالاد اي وحن كلو سمين دونا هدو الى هدو الى هيرهدو لأن باستو تشيز أما باستو أو أنا كسمين دون عانو وأدو معان بذن هدا عمتد أدا يوم مقصود سا داو شو عان إن شاء الله هدرتان حسمين عيا برتي عيان كدوينة سليدي راك شوي نين برتي اكو دوايا كلونكا ا
صاص عليها ها تركيزه وانا خفيفه حتى دي كده وكاج جبايا في بوينا وصاوله ها هذا الدفع حير أدرينا يا een haddana waxa sameeyneysa fargeetada ayaa ku duureysa inuu karasidaas ay ku ogaaneysa kaama jawaayo dadka inta badan waxay ilaana sa kaama jawmiya ma jawaayo waana ku durta aaris ay u gasho insha Allah haddana baastada waa diyaar waxa diyaar hadartan waxa haramalahan